استاد ما ترا وش اتک کنیں مئے پدا یک برے پارگشی پلاوا۔ وشنام باتے۔ چونی زید مئے علاقہ ءَ؟ باز وش زبردست اور یک رندی پیسرا کہ ما شما اتکگنے۔ ہما شیپ، ہما جاگہ، ہما سنگت، چیزے کوان و چیزے نوک، بلے چنکہ چہ درستاں چی ساری من یلا ہمے ہبرا بکناں کہ واجہ عبدین، واجہ ناصر، و کلاہو ءِ ہرچی سنگت کہ استاں، مارا سک باز مہر دیاں و سک باز دوست داراں۔ آہانی مہر ایں، آہانی محبت ایں کہ ما کہ استیں آہانی دیوان ہر وہدا مارا یک جاگہ کناں۔ مارا یک جاگہ کناں۔ پکا مارا یک جاگہ کناں۔ استاد من کسان تو دوست کنی کہ تو گلوکاری پیڑا ماشاءاللہ اتکگے۔ تو وت ڈائریکٹ اتکگے یا ترا استاد چیزی؟ نہ سر، منا اشی کہ من بنیادی حوالہ منی کماشا زہیروک جتا۔ اچھا، زہیروک۔ زہیروک جتا و کماشا را من کہ انوگیں وہدا جست کتا۔ ہلو۔ گڑا کماشا سروز ہم پلے کتا۔ اچھا، سروز۔ ہاؤ۔ شاید ہمائی اثرات۔ چو بیسیکلی ما جی ہو۔ ما بنکی بلیدہ نشتگا۔ ما استاد ستار کرا شتگا، استاد ستار کرا۔ لہتیں وہد گوازینتا، 2 سال یا تقریباً کم و گیش ہمے چو ما استاد ستار کرا گوازینتا۔ منی بنیادی استاد کہ استیں استاد ستار ایں، آئی چی بعد استاد نور محمد نوراللہ چی ما انو سبق زورگا ہاں، من بازیں چیز گوشگا ایں۔ اور بالکل سر، ما سکھ تو کہاں۔ جی ہو۔ نہ، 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 ما موسیقی انچیں چیزے کہ موسیقی تو سکھ تو کا وقت ہر وقت کسن تو ہمیں سوچ کہ بان دیما چی منا دربرگی ہے نا۔ اگر تو شے نا ما کمپلیٹ مردمی ہاں، منا سکھ ضرورت نہیں، ما برابر ہاں، گڑا ادا مردم پشتا۔ تیسرا ہما وقت کہ شما پروگرام تکا ہلو۔ ٹیلر شما مشین کتا نا، کیسے شما بلد تا۔ جی۔ انو کی دورا ہلو۔ ڈیلر سسٹم ویڈیو چیز است؟ ڈیلر نیستاں۔ ہلو۔ نو شو چون کنائی؟ ڈیلر استاں، بلے ڈیلر اشیں کہ ہمیں نوک باند کے استاں، یکی گانا کاں، یکی دو گانا کاں، ہمیشان دنت اشانی یوٹیوب چینل ریلیز با۔ انو اشیں کہ ما وتی ہرچ و درچا وت کنیں اصلا۔ اچھا، انو وت کنیں۔ جی ہو، منی جند اصلا ما وتی ترتیب تر گوشاں کہ ما مثال ناصر گونگیں مردمے، سنگتے، براتے، تئی وڑیں مردمے، یا شاعرے نہ، یا شاعری ءَ گوں واسطہ ہی نہیں، بل ما آئی ءَ گوشیں کہ ما وتی نمبر ءَ کنگاں، کیسٹ ءَ کنگاں، شما ایز اے برات منا تاوان بکنے۔ بالکل۔ تو انو یک دو سے چار سنگت بوتگاں۔ گوستگیں ٹیم ہمیں وڑا انو پدا ہوں یک دو سنگت بوتگاں کہ وحید دشتی اور چمن گل، اے سنگت ہمارا شاعر نہ ہاں، میں دوست داروکاں، گوش داروکاں ہمارا سپورٹ کتگش، ما وتی ہما کاراں دیما برگا۔ وتی یوٹیوب چینل ءَ کتگاں؟ جی ہاں، ما نوکی ریکارڈ کتگاں، ریلیز نہ بوتگاں انگتا۔ اشانی ما مووی ہم بنائینا، ویڈیو وغیرہ بنائینا، پدا ریلیز اش کناں انشاءاللہ۔ اچھا سر، اے نوک باند تو گلوکار ہستاں کہ انو کے دور میں سک بازاں، اے وڑیں درپشناکی استار ہست دیم پر شر بھی نوک باند۔ آواز بلوچ قوم ءِ توکا سکیں سکیں شریں آواز است و شریں ٹیلنٹ است۔ بلے ہما چی گوشنتے اردو والا کہ تلوار میں دھار ہے، لیکن آئی ءَ را پالش لوٹی نا۔ واقعی تی زہم تیز ہیں، بلے تیزیں زہم ءَ را پالشے کہ تو دے، آ مزید تیز بی، گڑا خوبصورت بی آؤ۔ مطلب، اے وترا پالش نہ کنگا ہاں۔ اچھا۔ من کہ ترا انو گوشگاں کہ ما استاد فرید، استاد رسول بخش فرید وڑے مردمے کرا، استاد، خاص کر کہ استیں استاد نور محمد نوراللہ را، مئے واجہ ہیں، مئے خان صاحب ہیں۔ ما آئی ءَ را بازیں چیزاں جست پد کتا۔ انگت جست کنگا ہم مئے وتی کہ استیں ہمگنگلیں سنگتے انور رحیم، آئی ءَ چہ بازیں چیزانی ما جست پد کتا۔ باز شریں فنکارے۔ و چونا اے نہیں کہ تو ضروری نہیں کہ تو کستے کسترین ءَ جست کنگا ہے، تو شے کہ چما کسترین تو ہے بسمجھے گڑا منی خیال ءَ اے کستے شوقیں ہبرے نہیں۔ تو گوشے کہ نوک باند ہرچی ہست کہ بازیں جست پرس بالکل بکناں، بکناں۔ ما سر ترا یک درورے دیاں کہ بازیں ٹیم با یک دو سنگت ما نام کسی نہ گراں، نامی ڈٹا کرے کہ پدا شما ناراض باں۔ بلے اگر وہدے تئی یوٹیوب چینل ءَ چاراں گڑا من تئی چینل ءِ توسط ءَ اے گپ ءَ جنگا ہاں کہ ہمے سنگتاں ما گوشتگ کہ مطلب کرج ریاض، کرج ریاض مدم، مندر ءِ توکا، ابد موسیقی زبان ءَ مندر گوشنتے۔ تو کہ ہستیں، شما ریاض بکنے، تو ما چارتا باز سنگت گوشگیں کہ ما ریاض نزان، ریاض نہ، چون کہ ما ہمشیں جنگا ریاض۔ بس ڈائریکٹ شروع ہاں، ہاں۔ بلے حالانکہ ریاضت وتی الگیں یک، وتی الگیں قانون آں، آئی آداب آں، آئی طریقہ کار آں، آ مختلف آں۔ چہ گانا بجانا آ، انو من منندن تی کرا ریاض شروع بہ تو شر ای ورے چی کنگا، بلے من زانگا منی فیلڈ۔ ریاض چی ہو؟ منی استاد من ہما سر سوچ کی کتگا۔ تو سر، ایشی انو کہ میں پروگرام بوگا، جیسا کہ انو شمارا پروگرام کنے، انو کی پروگرام و ودی کی پروگرام تو فرق است؟ باز فرق ہے۔ آ شرتر بوتگ انو کی؟ آ، گوستگیں پروگرام گیشتر شرتر بوتگا۔ پرچا کہ آہاں یک حق و مزدے تی سستا۔ و ہرچی کہ ہمیں ڈیلا کہ سرا بلوچی لیٹ گوشے، بلوچی ہم لیٹ گوشنتے۔ آ کہ سرا رچاں، ای فنکار داد آں۔ تو مرچی باندا مردم ہمیں داداں پچ گراں چہ تو۔ اچھا، ہمیشہ پچ گراں۔ ہمیشہ پچ گراں۔ او وتی پورے سورے خرچہ ہم کشاں، چمیشہ توکا۔ اور بعض سنگر است، ما کسی نام پدا نہ گراں۔ کہ بعض سنگت کہ استیں کاہاں 15,000، 20,000، 25,000 پروگرام کناں، او سور والا مردم کہ استیں 4-5 لکھ روپیہ آنی ہمیں پیسہ برزا کہ کاہاں، فنکار وجہ کاہاں، گوشندے وجہ کاہاں۔ تو ہمیشہ پدا آ زوراں وتی کناں۔ نہ، لوڑا، لوڑا۔ سر، لو، آخر میں چاروکاں چیزی بگو، میں توجیل ٹیم کے تو دیتا نہ، شما کرگا۔ انچو کہ من ترا ساری ءَ جست کنگ ءَ کہ شما مرچاں کم چیز شما اپلوڈ کنگ ءَ۔ توجیل نظر آباد نام ءَ شمئے یوٹیوب چینل ءَ۔ ایشی ءَ ما ریکویسٹ کناں گوں درائیں راج ءَ کہ آ کہ استیں وتی سنگتان ءَ وتی کہ استیں ہما کہ پہ زبان بلوچی ءَ کار کنگ ءَ آہانی چینلاں سبسکرائب بکناں۔ اور ہمیں کہ آہانی پروگرام کہ کاہاں دیما آہاں لنکاں شیئر بکناں، تاکہ ہمیں سنگتانی دلبڈی بہ بی۔ اور ایشی توکا مرچیگیں پروگرام کہ استے باز وشیں پروگرامے و ناصر جان کہ استے مارا چاودشی دست گپتا اور واجہ ہفتینی چیاں سنگتاں نشتگاں مارا لوٹتگی شو۔ فی الحال ہمیں وڑا میں ایک شو دیوان انگا دیما رہو گا۔ انشاءاللہ۔ جی۔ منت وار سر۔ سلام۔